بولو حیدری۔ آیا غازی۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، ایندی خالق شان ودھائی اے، ایکوں عالیہ چاوݨ آئی اے۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، آیا۔ اڄ تساں ساراں دی اجازت ہووے، میں پورے مجمع دے وچ تہاکوں حضرت عباس دے نوکر وکھاواں کتھے کتھے ٻیٹھے نے۔ میں شعر پڑھنا چاہنا۔ آیا غازی۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، میݙا غازی کرماں والا، مشہور علماں والا۔ او تہاکوں سلام ہے۔ بولو حیدر۔ اتھے ہی کھلو، میں تے ہک شعر تہاݙے حوالے کراں۔ میں زندگی قربان کر ݙیواں ایں ہکے شعر دے اتے۔ میݙی ذاکری پوری ٹوٹل ہک پاسے تے کلا شعر ہک پاسے۔ تھوڑا جیہاں ایہو تاں گھن ونڄو یار، وصول کرو۔ شعر پڑھنا چاہنا۔ آیا غازی۔ آیا غازی، آیا غازی، آیا غازی، شبیر جو چاوݨ آیا ہے، غازی ہتھ قدماں تے لایا ہے۔ اللہ اکبر۔ شبیر جو چاوݨ آیا ہے، ایݙی وفا۔ اے تاں میں کیتے تہاکوں کٹھا۔ میں سمجھے دیہات اے، کوئی 20، 25 مومن ہوسن سݨݨ والے۔ میکوں کے پتہ ہے، اے بکھر آلی ٻاری بݨی پئی ہوسی۔ ہݨ تے تیرے کو ایݙا وݙا مجمع، پتہ نہیں کتھوں کتھوں لوگ آ ڳئے ہن۔ اللہ ساراں دی زندگی دراز فرماوے۔ سنی شیعہ بھائی وسدے رہو۔ آل محمد تہاکوں اجر عظیم عطا فرماون۔ اے جنت دے سرداراں دی مجلس ہے۔ جنت دا سردار حسن حسین نبی فرمایا ہے۔ تے اساں وݙے خوش نصیب ہیں۔ اللہ 12 امام ݙتے نی، 14 معصوم ݙتے نی، 12 دے 12 محمد، 12 دے 12 سید ݙتے نی۔ تیݙے وݙے احسان ہن۔ میں بسم اللہ کراں۔ قصیدہ ہے، جیڑھے قصیدے دے بارے حکم ہے، سب توں پہلے پہلے میں پڑھا ہئی بکھر، بکھر دے نال ہک جگہ ٹبہ حبیب شاہ، او سید ہن، انہاں سیداں میکوں ایݙا وݙا تاج ݙتا ہئی۔ ٹھیک ہے نا؟ ہݨ ایں دفعہ ہی انہاں دا جشن تھئے، ایں دفعہ انہاں میکوں ݙتا شہزادے، جیڑھی پہلا قصیدہ پڑھا میں، ایندے توں انہاں میکوں ݙتا شہزادے دا جھولا۔ ایندے توں انہاں میکوں ݙتے، ایݙا وݙا تاج بݨا ہویا ہے۔ بکھر والے تاج نے، اتھوں والے میݙے انج کر کے ݙیکھن۔ اجازت ݙیوو، جیویں اتھاں پڑھا ہے، اڄ اونویں پڑھاں چا۔ ہا ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی۔ ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی۔ ہاں، دین بچایا دھی حیدر دی۔ آہا، آہا، ماݨ ودھایا دھی حیدر دی۔ دین بچایا، دین بچایا، دین بچایا، دین بچایا۔ ملتان کھڑا ہمی پڑھدا۔ تے اتھوں ہی ہک جوان اٹھا ہے، میݙے پاسے ݙیکھیا تے جگ صاحب، میں کہ جی صاحب، آہدن تسی ارجنٹ پڑھ لیندے ہو؟ میں کہ تسی لکھ لیندے ہو؟ اوں آکھیا میں تاں لکھی ٻیٹھاں، میں آکھیا میکوں ݙیو تے میں پڑھاں۔ انہاں سطر ݙتی لالا تے میں پڑھی تے بݨ ماحول ڳیا۔ او سطر میں تہاݙے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ علم غازی دا جھک نہیں سڳدا، علم غازی دا جھک نہیں سڳدا، علم چوایا دھی حیدر نے۔ ہائے۔ بہت مہربانی۔ علم غازی دا، مڑ پڑھ ݙینا۔ بہت مہربانی۔ علم غازی دا جھک نہیں سڳدا۔ علم چوایا دھی، علم چوایا دھی۔ ہک دفعہ بولو، علم چوایا دھی۔ لوگ تاں اپݨے گھراں تے نہیں لیندے۔ ہک جیڑھی شعر دی وجہ توں شاید میکوں سݙا ہوونے، او بھائی دا بارہا دفعہ حکم ہے۔ میں او پڑھنا چاہنا، تساں ڄاݨو، شعر ڄاݨے، تے آل محمد ڄاݨے، تے تہاݙی داد ڄاݨے۔ آخری شعر سݨا بھائی۔ غازی ٹردے سوہݨے ٹوراں، غازی ٹردے زندگی ہووے جی۔ عزادار ماتمی مکاݨی آہدن ولا پڑھ۔ جتنا پڑھدا رہواں۔ جے تے غازی جیندا ریہے، بی بی آہدی ہئی، میݙی 9 لکھ تے تک نہیں پوندی۔ انوں عباس لتھا ہے تے بی بی زینب رنی ہے۔ آہدی ہݨ بی بیاں میݙے ماݨ مک ڳئے۔ شالا بھیݨاں دے ماݨ نہ مکن۔ شالا کہیں وݙے بھرا دی جھولی چوں اوندا نکا بھرا نہ مرے۔ میݙا اللہ اسے سال سارے مجمع کوں عباس دا زوار بݨا۔ اپݨی اکھیں نال ݙیکھ آون، جیندا قد ساراں توں وݙا ہے، اوندی قبر ایہو جیݙی۔ مرضی نال مریندے رہن نا۔ صاحب کتاب لکھدے، تاریخ فیصلے نہیں کر سڳی، مسلماناں غازی کوں زین تے ڈھیر مارا یا زمین تے ڈھیر مارا۔ کݙاہیں وت اتفاق ہوسی، میں تہاکوں حضرت عباس سݨویساں، بشرط زندگی انشاءاللہ تعالیٰ۔ میکوں اڄ حکم تھئے، ناظم ممبر میݙا ویر ہے، مولا زندگی دراز فرماویس، آہدے شہزادے علی اصغر دی لوری پڑھ۔ او لوری تہاݙے کنوں برداشت نہ تھیسی، پڑھ تاں میں ݙیساں۔ اے مصائب ہے ماواں بھیݨاں مرشدزادیاں دے ونڈے دا، تے جیندی اولاد کونی انہاں دے ونڈے دا۔ آکھو تاں میں پڑھداں، کیونکہ چند بی بی ہن جیڑھیاں رتوکیاں لالے ہوندیاں مہمان ہن۔ انہاں بی بیاں وݙا سفر کرݨے، ٻہوں لمبا سفر وی بی بیاں دا۔ میں صدقے تھی ونڄاں، قربان، میں تیݙا نوکر ہاں لالا گلزار، توں عزادار ہی وݙے ہیں، مکاݨی وݙے ہیں، میں بسم اللہ کراں۔ اللہ میݙا ڄاݨدا ہے وی مجلس مک ویسی، تساں اپݨے اپݨے گھر ویسو، کوئی آکھسی میݙا بابا ول آئے، کوئی آکھسی میݙا بھائیا ول آئے، کوئی آکھسی میݙا چاچو ول آئے، تے وت دھیاں جیڑھیاں نہیں آ سڳدیاں نا، تے او وت پچھدن، ابا او جیڑھی مجلس تھیندی ہے، او مک ڳئی ہے؟ ہاں ٻچڑا، وت سال دے بعد او مجلس آسی، ہوسی تاں روسوں۔ وت او پچھدی ہے، بابا جیڑھا آخری ذاکر ہئی، او وت جیڑھے قدیمی مومن ہن، انہاں دے دھیاں بھیݨاں پچھدیاں ہن، اے بابا جیڑھا آخری ذاکر ہے، اوں کیڑھا مضمون پڑھا؟ میݙی دھی کوئی کروڑ دا ذاکر ہئی، تے اوں پڑھا ہا وی شہزادے علی اصغر دی لوری۔ وت دھی پچھدی ہے، ہیں بابا سارے رنن؟ ہاں میݙی دھی، ہر بندہ رنئی۔ میں قربان تھی ونڄاں۔ اڄ میݙا آغا نسیم صاحب دا ناں سݨا ہویا وے۔ آغا نسیم صاحب دے درجات بلند ہوون۔ ہائے ہائے، او میݙی زندگی قربان تے میݙی ساری زندگی دی ذاکری قربان تھیوے۔ آغا صاحب دی انہاں دو سطراں تے او پڑھدے رہنے ہن۔ اے دشت کربلا تیری کھدر زمین پر، پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا۔ جتنا دیا ہے خون محمد کے دین کو، اصغر نے ماں کا دودھ بھی اتنا نہیں پیا۔ حوصلہ کرائے بھائی، اڄ تساں بڑا رووݨا ہے، کیونکہ اے بڑا اوکھا مضمون ہے۔ قربان، میں اسلام آباد پڑھدا کھڑا ہاں بھئی، میں اتھے ݙو بھرا میݙے کول ہن، اے انج کر کے کھڑ ڳئے، آہدن، جاگیر صاحب۔ میں کہ جی۔ آہدن، اساں سݨیا تساں لوری پڑھدے ہو۔ میں کہ جی میں پڑھداں۔ آہدن، اچھا، اے میݙے بھرا ݙٹھے؟ میں کہ جی ہا ݙٹھم۔ آہدے، یار ایندی اولاد کوئی نہیں۔ میں کہ اچھا، تے ایندے واسطے پتر منگ۔ میں کہ میں منگ ݙینا۔ آہدے، اولاد تاں میݙی وی کونی۔ آہدے، اچھا، ایندے واسطے پتر منگ، میݙے واسطے دھی منگ۔ میں کہ دھی کیوں منگدا ہیں؟ آہدے، جݙاں پیو مر ویندن نا، تے اللہ نہ کرے جنازے کوں گھر اچ رات آ پووے۔ آہدے، وائے ناہید عباس آ، تیکوں کیا ݙساواں، ہر کوئی سم ویندا ہے۔ ہکا نماݨی دھی ہوندی وی، جیڑھی وکھرے وکھرے ویݨ کریندی ہے۔ کہیں کہیں ویلے آہدی ہے، ابالیاں تیاریاں چا کیتیاں نی۔ کہیں کہیں ویلے آہدی ہے، توں تاں ٹریا وین۔ آہدے ناہید عباس، پیو بھاویں مزدور ہی ہووے نا، دھی پیو دے منہ توں کفن ہٹا کے آہدی ہے، بابا، بابا، ہݨ تیݙے پتراں دیاں مرضیاں چلݨیاں نی، کوئی ساکوں آوݨ ݙیون یا نہ۔ ہائے، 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 ہائے۔ دھیاں نماݨی راکھی ہوندین۔ اوئے میں صدقے تھی ونڄاں، دھیاں نی روئنیاں، دھیاں دے لیکھ روئنن، دھیاں دے نصیب۔ قربان تھی ونڄاں۔ مجلساں بڑیاں بندہ پڑھدا ہے۔ ناظم ممبر، مجلساں بڑیاں، کوئی کوئی مجلس دے وچ بندے دا ہاں پھٹدا ہے۔ اسیں اندروں تاں مومن ہیں نا، اساں رو پوں تاں وت ساݙے کنوں پڑھیندا نہیں۔ میݙا پتا تاں پاݨی پاݨی تھیا کھڑا ہے۔ اڄ روحانیت ہے، کسے معصوم دی آمد ضرور ہے۔ اتھاں جناب سجاد آئے ہوئے ہن۔ بیبیاں دے درمیان ہک بی بی ٻیٹھی ہے، جیڑھی دھپاں تے جیندی رہی ہے۔ میں قربان تھی ونڄاں۔ میں خیر، او اس طرح 28 محرم آئی۔ میں جیویں لوری شروع کیتی نا، میݙے پچھے اتھے نام لکھا کھڑا ہے، جتھاں لکھا کھڑا نا یا ابا عبداللہ الحسین، اسے جگہ دے اتے ناں لکھا کھڑا ہے حسین مولا دا ناں، سرخ رنگ وچ، بالکل پیور سرخ رنگ دے وچ لکھا ہویا ہے حسین۔ او میں جو لوری شروع کیتی ہے نا، او تاں امام حسین دے ناں چ پاݨی شروع تھی ڳیا نا۔ او نیٹ تے موجود ہے۔ مثال تساں گھر ونڄو لالا۔ انشاءاللہ توں میرا بھرا ہیں، میں منگدا سید امتیاز حسین شاہ کوں اللہ بیٹا ݙیوے، ہر بے اولاد کوں بیٹا ݙیوے۔ میں منگدا، میݙی اے ڳالھ سݨ چا، مجلس جیڑھے مک ونڄے نا، تے انہاں کوں جیڑھے گھر ونڄے، تساں نیٹ دے اتے نا سرچ کرائے، معجزہ شہزادہ علی اصغر بے جرم، تلے ناہید بجگ۔ او لکھسو نا، او مکمل معجزہ ویسی۔ او ہݨ وی پاݨی نظر آندا ہے۔ میݙا پورے مجمع تے سوال ہے، شہزادے علی اصغر کوں دیواراں روون؟ جیڑھا آئے ہی رووݨ ہے، تے بندہ جھا ہی ملی ٻیٹھا رہوے، ڳل سنی شیعہ دی نہیں، تے بندہ ہائے بھی نہ کرے، جیڑھی بیبیاں دے وچ ٻیٹھی ہے، او معصومہ کوں نہ آکھسی، آ ول ڄلوں، اتھوں دے لوگ میݙے اصغر کوں ننھی روندے۔ اڄ مہربانی تاں کرو چا، جیویں جنازہ چویجے تے ٻڈھڑی ماء روندی ہے، ایویں ہک دفعہ تساں سارے ہائے کرو تاں تہاکوں لوری معجزے آلی سݨاواں چا۔ مکیندا پیاں، چھڑیندا پیاں، اوکھ جوان ہے، ݙکھ جوان ہے، اللہ سئیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹ پئے ڳئی۔ اللہ سئیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹ پئے ڳئی۔ کوئی روے تے بھاویں نہ روے، میں مجلس دی قسم ہے، ݙاہویں آلی دیوار اچار میں حسین تے رو رو کے ودا دے، میݙا سوہݨا اللہ، میݙا رحمان اللہ، پتراں باجھ نبھ، شالا بچ پووے لا الہ کربلا۔ رووݨ۔ زندگی ہووی، زندگی ہوسی، زندگی ہووی۔ اللہ ٻچڑا ݙیوی۔ بسم اللہ کراں، حسین ودا دے پتراں باجھ نبھ۔ شالا بچ پووے لا الہ، کربلا چ لوٹ پئے ڳئی۔ ہائے ہائے، پتراں باجھ نبھی ویسی۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشدزادیاں، میکوں بھئیے حکم کیتے، ساکوں لوری سݨوا۔ میں علی اصغر دی لوری پیا پڑھداں، پردیسیاں، ہتھ ٻدھی کھڑاں، تہاݙی منت کریندا پیاں، میݙے بعد کہیں نہیں پڑھنا، آخری مکاݨ ہے۔ منت کریندا پیاں، جب تک علی اصغر دی لوری نہ مکے، کسے ماں دی جھولی دے وچ کوئی 6 مہینیاں دا پتر ہووے، اڄ مہربانی کرائے، جے تئیں لوری نہ مکے، اپݨے پتر نوں پاݨی نہ پلائے، متاں کہیں دے پاسے دے نال علی اصغر دی ماں روندی ٻیٹھی ہے۔ مومنین دے آنسو ݙیکھو نا۔ بہت مہربانی، متاں روندی ٻیٹھی ہووے۔ رو رو کے آہدی ہے، اپݨا میکوں ݙے، میں تیݙا پتر چاہندی ہاں۔ آہدی ہے، توں میݙے اصغر نوں رولائے، میݙا ہکے ݙینہہ چ ترے دفعہ مارائے۔ اے ہݨ رنے وے، ہݨ درداں چ رنے وے۔ بہت مہربانی۔ بندے گھر ٻہہ کے آہدن اساں وݙے شیعہ۔ بندے گھراں چ ٻہہ کے، ڈیراں تے ٻہہ کے تبصرے کرن، میں وݙا مومن۔ ہک آہدے میں وݙا شیعہ، میں مجلس کروینا، ٻیا آہدے ونڄ او، میں تیرے توں وݙا مومن ہاں۔ توں کیویں وݙا مومن؟ میں محرم کروینا، میں منینا، تساں وݙے مومن ہو۔ میکوں تہاݙے ویݨ ݙسیندے، تساں وݙے شیعہ ہو۔ تساں سݨدے انج پئے وے جیویں سیداں کوں جیویں سݨیندا، جیویں رویندا۔ میکوں منبر دی قسم ہے، توں جو ایݙا وݙا مومن ہے، اے ہتھ ٻدھی کھڑاں، تیݙا مہمان ہاں۔ توں جو ایݙا وݙا مومن ہے، میں تیرے کنوں علی اصغر دے ناں دی ہک دفعہ اتھاں ہائے منگداں۔ میکوں ہائے ݙینا ہے؟ میں پاݨی منگا ہے؟ منگی تاں ہائے ہی میں۔ ہائے ݙیندے وے؟ کیڑھا کیڑھا ہائے ݙیسے؟ نکا جیہا ہتھ چاؤ چا جیڑھا ہائے ݙیوے یار۔ لالا وݙا۔ ہاں، تاں سارا مجمع دا ہائے ݙیسوں۔ اگر توں میکوں ہائے وݙی ݙیویں تاں جملہ میں تیکوں پہاڑ توں وݙا سݨاواں۔ اے منبر تے میݙا ہتھ ہے، ݙاہویں دا ݙینہہ ہئی، ظلم دا مینہ ہئی، اے قاتل 36 سالاں دا ہئی، مقتول 6 مہینے دا۔ او ہائے کر کے رووݨ آلا قاتل شراب پیتا ہویا ہئی۔ ہائے، ہائے، ہائے۔ کرلا کے، کرلا کے، کرلا کے، آخری مکاݨ ہے، سال دے بعد مجلس آوݨی ہے، ہوسیں تاں روسیں۔ میں بسم اللہ کراں، میݙی مجال، میں لکھ دفعہ آہدا رہساں، ہک دفعہ صبر کرائے۔ حرمل تے لعنت۔ سارے لعنت کرو، حرمل تے لعنت۔ میݙے تے سوال کرو، ناہید عباس، حرمل تے لعنت کیوں پاتی ہئی؟ میݙے وس کوئی نہیں۔ وگرنہ میں ہک گھنٹہ حرمل تے لعنت کریندا رہواں۔ میݙا ݙاݙا استاد ہے حافظ محمد علی بلوچ۔ ناں سݨا ہے؟ او میݙا ݙاݙا استاد ہے۔ آکھو تاں اوندی رمز اچ ہک ویݨ پڑھاں، جیویں او پڑھدے ہن، اوں پڑھاں۔ آؤ، اوویں سݨویناں، تاکہ اندروں تساں رو پوو، پتر منگ گھنو۔ نسل برباد تھیوے حرمل دی۔ او تیر چایا ہے، جیڑھا جنگل دے وچ حیواناں نوں مریندا ہے۔ ایں تیر چایا ہے، کمان وچ پایا ہے، گوݙی لائی ہے۔ وت چھک ݙتیس، ہتھ کھنب ڳئے۔ وت چایس، وت ڈٹھے۔ جیڑھے ویلے ݙوجھے دفعہ تیر ڈٹھے، عمر سعد کول کھڑا، ایندے سینے اچ لت مار کے آہدے، نائیں جو مریندا، اڳوں کوئی عباس ہے۔ اللہ امان، اللہ امان، اللہ امان، اللہ امان۔ ٻچڑے تہاݙے، زندگی ہوسی آ۔ مجلس عزا دا صدقہ زندگی۔ آہدے نائیں جو مریندا، اڳوں کوئی عباس ہے۔ آہدے تساں جو بے غیرت ہو ڳئے ہو۔ آہدے کیوں؟ آہدے توں تاں آہدیں نا تیر مار۔ آہدے جیڑھے ویلے تیر کوں چھک ݙینا، کالی کنات لوہندی ہے، رب ڄاݨے ماء ہے یا بھیݨ ہے، جیڑھی قرآن وکھیندی ہے۔ آہدی ہے وے جل جل مارے وے، میݙا تاں ٻولی وی نہیں ٻولیندا۔ آہدی ہے ایہو جیݙے ٻالاں نوں تاں حیوان ہی کجھ نہیں آہدے۔ آہا، اصل میں اندروں روندا کھڑاں۔ اڄ میں جیویں بندہ اندروں نہیں ٻݙ کے پڑھدا، میں اونج پڑھنا چاہنا۔ علامہ ناصر صاحب دا ناں سݨا وے۔ شہید ملت۔ کتھاں شہید ہوئے؟ لاہور۔ جرم کیڑھا؟ بتول سچی۔ ہائے میں قربان تھی ونڄاں، میں مر ونڄاں۔ میݙا اللہ جݙاں میݙی زندگی مکے نا، علامہ صاحب دے ایں جملے تے مک ونڄے۔ میݙا اللہ جݙاں میݙی زندگی مکے، اسے جملے، تہاݙے چ کوئی دل دا مریض ٻیٹھا ہو، یا اٹھی ونڄے یا اپݨے تے کنٹرول کرے۔ ہݨے ہو سڳدا ہے تساں میکوں ایں جملے دے بعد پڑھݨ ہی نہ ݙیوو۔ علامہ ناصر عباس ملتان والے، لالا او پڑھدے رہندے ہن، شیعو، شیعو، شالا نسل برباد تھیوے حرمل کمینے دی۔ اس ویلے صغیر نوں تیر مارے، اوں ویلے تیر مارے، حوصلہ کرے، اوں ویلے تیر مارے، جیڑھے ویلے حسین علی اصغر دا منہ پیا چمدا۔ اے تاں کربلا ہے۔ مجلس ہے نے، شاباش، شاباش۔ اوں ویلے مارے جیڑھے ویلے غریب منہ پیا چمدا ہے۔ بعد اچ مارے، زندگی دا چھیکڑی پیار ہئی۔ ایہو جیݙے ٻالاں نوں تاں حیوان ہی کجھ نہیں آہدے وے۔ آؤ میں تہاکوں لوری سݨاواں، ہݨ میں پڑھنی ہے لوری۔ تساں منگو پتر، اے ہی وے علی اصغر، اے گردن لٹکی ہوئی ہے۔ ایں طریقے نال حسین خیمے آئے، بی بی رباب پتر کوں انج چائے، توں تاں چپ کر ڳئی ہیں۔ بی بی موئے ہوئے پتر دے، موئے ہوئے پتر دے منہ دے اُتے بی بی منہ رکھے، رو کے آہدے وے لال، ارمان دی تاں ایہا ڳل اے، حسرت ہئی تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھڑیندی میں، ہائے حسرت ہئی تیکوں۔ یا محمود بحق محمد، یا لا بحق علی، یا فاطمہ۔ پڑھی ونڄاں، اے مر جاسنی، رو کے کہ لال ارمان دی تاں ایہا ڳل اے، حسرت ہئی تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھڑیندی میں۔ ایہا ڳالھ جگر کوں کھا ڳئی ہے، میݙے سارے ماݨ مکا ڳئی ہے۔ لوری دی رت وچ مارا ہے، ہائے، میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ میں پڑھ ݙیساں، میں پڑھ ݙیساں، وت تیکوں ہائے کرݨی پوسی۔ نہ میں پڑھاں؟ ناظم ممبر اجازت ہے، نوکر ہتھ نہ ٻدھ۔ لوری دی رت وچ مارا ہے، ہائے۔ تہاکوں سمجھا نہ سڳدا پیا، بی بی پئی آہدی لوری دی رت وچ مارا ہے، ہائے۔ میکوں اصغر ڈھیر پیارا۔ کرو، تساں آکھیا پڑھ، ہݨ میں پڑھداں۔ میݙا اللہ، میں مر ونڄاں ہا تے اڳلا ویݨ کیویں پڑھاں یار؟ سدا تیرے حوالے کریندا پیاں۔ کوئی ایݙا غریب ہو ڳیا، قبر یا بݨائی سی۔ قبر بݨا کے پتر کوں سمائس، پتر کوں سمائس۔ تیݙے مجمع دا امتحان گھناں، امتحان گھناں، پورے مجمع دا امتحان محبت ہے۔ آپ قبر بݨائیس، امتحان شروع۔ قبر بݨائیس، قبر بݨا کے پتر دے چھوٹے چھوٹے پیراں تے کربلا دی ٹھڈی ریت سٹیس۔ ایہو تیݙا امتحان ہئی۔ نہیں ٹھڈی ہئی تاں بے شک ماتم نہ کر یار۔ اچھا ہائے، میں لالا دے ٹھڈی نہیں، ݙاڈھی گرم ہئی۔ جے گرم ہئی تاں میکوں ترے دفعہ ہائے ݙیوو، ترے دفعہ ہائے ݙیوو تاں تہاݙے حق توں اے ہی وے علی اصغر۔ ایں طریقے نال حسین غریب پتر کوں سمائے۔ پہلے پہلے گرم ریت پیراں تے آئی، آکھو ہائے۔ اتھاں ہائے کرو بھائی، پہلے پہلے گرم ریت پیراں تے آ ڳئی، کرو ہائے۔ اوہا گرم ریت ای زانواں تے آ ڳئی، ہائے۔ اوہا گرم ریت ای جیڑھی علی اصغر دے سینے تے، ہائے۔ اوئے کوئی مر ویسی، ممبر دی قسم ہے، جیڑھے ویلے علی اصغر دا چہرہ آیا ہے، جیݙا وݙا صابر ہا، حسین کنڈ چا کیتی ہے، آسمان دو ݙٹھے، آہدے میݙا سوہݨا اللہ، میݙی غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں۔ ہائے میݙی غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر۔ رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، ماتم کرݨ ݙے، رووݨ ݙے، رووݨ ݙے، رو کے آکھیا، او میݙا سوہݨا اللہ، میݙی غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں، ہائے۔ علی اصغر نیزے تے برآمد ہویا ہے، بی بی آہدی میݙا لال، میݙا سلام۔ اماں کتھاں ویندی؟ رو کے آہدے لال کیا ݙساواں میں۔ شام ونڄݨا ہے، بابا قریب وے، اکبر دی نگری وچ تربت نصیب۔ پڑھاں یا چھوڑ ݙیواں؟ ہتھ چاؤ، پڑھاں یا چھوڑ ݙیواں؟ سارے ماتم کریسو۔ بی بی معصومہ ݙتی ہے بھرا کوں لوری۔ سمجھ نہ ونڄی تاں موئے کوں لوری ݙتی سی۔ رو کے آکھیا، جاڳ وے اصغر ویر لوری ݙیوݨ آئے۔ سارے۔ جاڳ وے اصغر ویر لوری ݙیوݨ آئی ہاں، ونڈیندی ہئی ہمشیر لوری ݙیوݨ آئی ہاں۔ ونڈیندی ہئی ہمشیر لوری ݙیوݨ آئی ہاں۔ جاڳ وے اصغر چوٹیاں والا، جاڳ وے اصغر چوٹیاں والا، تیݙا ہووے رب رکھوالا، مر ونڄی ہمشیر لوری۔ یا محمود بحق محمد، یا اعلیٰ بحق علی، یا فاطمہ بحق سیدہ، یا محسن بحق حسن۔ اللہ بے اولاداں نوں پتر ݙیوے، مہربانیاں دی زندگی ہووے۔ مر ونڄی ہمشیر لوری ݙیوݨ آئی ہاں، مر ونڄی ہمشیر لوری۔ بسم الله الرحمن الرحيم. اللهم بحق محمد وأنت المحمود، بحق علي وأنت الأعلى، بحق فاطمة.